ڇا ٿيندو ڀڳوان منهنجو هاڻي؟ هاڻي ته مون کي سي I D کي فون ڪرڻو ئي پوندو. هلو، سي I D پيا ڳالهايو نه توهان؟ هلو، ها مان انسپيڪٽر اڀيجيت پيو ڳالهايان سي I D مان. سائين مون سان ڏاڍو وڏو ظلم ٿيو آهي. ها، سي I D ظلم کي ٻڏو ڏيڻ لاء ته ڄاڻي ويندي آهي. مان پهچان ٿو توهان جي گهر جلدي سان. ديا! جلدي ڪر، ڪم آيو آهي ڪيئن ڪيئن هلڻو آهي پاڻ کي. هي کٽ نه وڻم آ. هي ڪم کٽ پوء مڻي سگهنداسين، رات جو ته سمهڻو آهي نه. ظلم ٿيو آهي ظلم، هل جلدي هلون. ظلم، هو به منهنجي ويندي. هلو گاڏي ڪڍان مان. ها ڪڍ گاڏي. ها دادي، ڇا ظلم ٿيو اٿو توهان سان گڏ؟ ابي جي ته سي I D مون سان گڏ ڏاڍو وڏو ظلم ٿيو آهي، منهنجي ننڍڙي نماڻي سهڻي نياڻي گم ٿي وئي آهي. اڇا نياڻي هئي توهان جي. ويچاري ڏهه مهيني جي هئي. ڇا؟ مان 22 سالن جو ٿي ويو آهيان، مان ڪونه ٿو ڀڄي سگهان، هو ڏهه مهيني ۾ ڀڄي وئي. ان جون چار ٽنگيون هيون نه ان ڪري ڀڄي وئي. اري دادي چار ٽنگين وارو ڪائي انسان هوندو آهي ڇا؟ منهنجي ته اها نياڻي نماڻي ڪتي هئي. اڇا. اڇا ڪتي هئي. ڪتي هئي؟ ڇا؟ ڪتي هئي؟ تو جهڙا ماڻهو ڪم ڪندا نه سي I D ۾ ته اهڙا ئي ڪيس ايندا. ويچاري منهنجي ڪنواري ڪچڙي هئي. ڪتي به ڪوئي ڪنواري ٿيندي آهي ڇا؟ هل ديا هن جي ڪتي ڳولهون هاڻ اهڙا ئي ڪم ايندا اسان وٽ. هي اسان جو ديا سڀني جا دروازا کولي سگهندو اٿو ڪهڙو دروازو جام هجي ته ٻڌايوس. هن کي ٻڌائي ڇڏجو مان هڪ دروازي توڙڻ جا 20 روپيه وٺندو آهيان. 20 روپيه وٺندؤ هڪ درجو کولائڻو اٿو ڇا؟ اري واه هي انب هي ڪٿان آيا؟ او ڪنڌ ڀڳا، او نڀاڳا، هتي پاڻ انب پيو کائين ويهي ڪري. ڪٿان وٺي آيو اهي انب؟ هن ڪتيء کي ڳولڻ آيا آهيون. تون نڀاڳا انب ٿو کائين ويهي ڪري، لنڊا. هلو اي سي پي صاحب مان ديا پيو ڳالهايان. ها ديا، ڪجهه پتو پيو ڪتيء جو؟ اسان کي ڪتي ڪانه ملي پر انب مليا جو کائي.